ها استاد اچي ٿي ڳجهارت. او ڳجهارت ڏي توکان منٽ ۾ ڀور ٿو ڪري ڏيان ڀڃي ڀور ٿو ڪري مون ڏيان. ٻڌاء ته وڏو سگهڙ تون منهنجي ڳجهارت ڀڃ ته خبر پئي. ها ٻڌاء ته مان توکي ڀڃي ڳجهارت ڏيان. چئي ٿي پکي آيا ڏير منهنجي ڪپڙي جو نيائون. ها. ائين نه چيائون تون به پکي ٿي سسئي. سر ٻڌاء جان. سر اٿئي سسئي پنهل. ٺيڪ آ ڳيرو جهرڪي. نه سائين اڃا به اچي. ڪبوتر. اڃا به اچي. تتر ڪوئل. بابا اڃا به اچي اڃا بچي ته بس بچي نه. اڇا. ها اڃا به اچي. هل ڪانء ٻگهه. اڃا بچي. گج. اڃا بچي. طوطو. اڃا بچي. بانز. اڃا بچي يار ان کي ڳجهارت ڀڃڻ ٿي اڃا بچي بابا. ۽ بلبل. اڃا بچي تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سڏائين ڳجهارت ڀڃ ته خبر پئي نه. ڀيل. اڃا بچي. مور. اڃا بچي. چٻرو. اڃا بچي توکان اها ڳجهارت آ نه توکان مٿي چڙهي وئي آ هاڻي. پاريل. اڃا بچي. واڍو پکي. اڃا بچي. بي يار سوچي ڀلا توکي ٻڌايان ٿو. هاڻ ٻڌاء ٻڌاء بابا ڳجهارت هاڻي هن مٿي کان صفا چڙهي وئي آ هاڻي هن کان ڳجهارت ڪانه ڪٻر. ڀڃي. اڃا بچي. ڪٻر به نه يار هل پوء آڙي. واه ڇوڪرا واه اتي رک نتي تو ڳجهارت ڀڄي ڀڃي پئي. وئي ها ڳجهارت نيڪر. ڀڃي پئي واه سائين واه واه سائين واه ڳجهارت تو سائين اتي ڀڃي ڏني آ واقعي واقعي تون سگهڙ آهين. سڌو ڪري ساڻي. معنيٰ چئي ٿي تون به آڙي سسئي. ها. هاڻي ان جو ائين آ ته جڏهن پنهون کي ان جا سئوٽ کڻي آ ها. ته اتي معنيٰ سسئي اهو چيو ته پکي آيا ڏير معنيٰ جي ها. تڪڙي آيا ڏير منهنجي ڪپڙي جو نيائون معنيٰ منهنجي ڪپڙي جو ور ها. ور معنيٰ پنهون ها. تون به پکي ٿي سسئي معنيٰ ائين نه چيون ته تون به اسان سان آڙي سسئي. جي ها. پکي آيا ڏير جي. منهنجي ڪپڙي جو ور ائين نه چيائون تون به اسان سان گڏ آڙي سسئي. جيئن ته ان جو ڳجهار ته اسان جي ڇوڪري ڀڃي آ ماشاءالله اگر جي توهان کي اسان جو ويڊيو پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي لائڪ ۽ سبسڪرائب ڪندا وڃو جيئن ته اسان توهان کي ان کان وڌيڪ ٻيون سٺيون سٺيون ڳجهارتون اسان توهان ڏي موڪلينداسين هاڻ موڪلڻ لاء سنڌ سلامت جي سلامت.